ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونقي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال. ثم نشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا مؤيدنا مخدومنا منزومنا معصومنا مقسومنا مقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأحسن الخلق وأكمل الخلق وأجمل الخلق وأنور الخلق من الحسن والصدارة والولاية والحكاية والعناية والهداية والأمانة والإمامة أعلانا وأجلانا وأتقانا وأزهدنا وأرفقنا وأنظرنا وأخطرنا وأكبرنا أحمر أنظر أجدر أطفل أوسط أكمل أجمل. ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا ووصلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا هو عدوة نزمة قطبة رتبة أسوة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. तेरे रब की कसम है ये उस वक्त तक मोमिन नहीं हो सकते जब तक कि अपने निज़ाई इख्तिलाफी मामलात में तुम्हें हकम सरपंच फैसल चीफ जस्टिस नहीं मानते और तब तक भी ईमान का दावा दुरुस्त नहीं है जब तक तेरा फैसला दिल की तमाम तर तंगियां दूर करके न माने। और दर हकीकत
दावा ईमान तो उसी का दुरुस्त होगा कि जब तेरा फैसला आए, तेरी बात आ जाए, तेरा कौल आ जाए, वही सल्लिमू तस्लीमा, तो ये सरे खम तस्लीम कर देने वाले बन जाए।